السلام عليكم جوارا موتر حقوق عجال حلقة تولي ان شاء الله. جامع كريد بعض ده ام كي بعض بحالين نوع محاول كم كلام بين ما كلام نادي فام كي بدستو بحاينن بوبي كم ام كي صار برجينن وكيتي دارخن وهار مهمه خود تمام بكن وفي حلقة بقرن ان شاء الله فمارض ان شاء الله بعج بينن. كوبري. Bobby. Bobby. Mama, باشه ما نگشتیم. نگشتیم. بس. نه بس. محلكي. معلش بيك سلام Bobby. Bobby. Baba, sen de yaptın. Hadi. Sen. Ben hadi. Şimdi. نگاه بری خانم اشرم. Peki اگر برای چرا نگی؟ کس برای ایجو کس؟ بابا چیه کس؟ Oh, ya. Nerede? İyi. Abi. Ah, Abi sen yemek nerede? شنو کس؟ Kes. شنو؟ ایجو. فاكر؟ ما kes mana kita? Kes. Abi. Tamam, tamam. يلا بحالك دي. من جنب سد عليه. Ali. Berî pêş walê ew bê ew. Çi? Hello. Yes. Bravo ji te re Abûdê. Rame migav karta me'yê çi ye? Têrî dibîje de helandî me'yê wan dor da bû. Efendî. Tedî. Pirsegem ki otur ko. Ew neqişî me didî newe ye. Nuka em kê sekin me dibînî me nobînî. خلاص ما يزيخ فوق. خدا خواست. دوم دیدی تری میزخ تفاجأ مويه ولا قوم. خلاص چی؟ قصه شمرا شما همونو بود. اما چیه؟ اما این فهم کرد که بیان رو کن. برو تی کبنه. Değil. Buyurun. Abudi. Vurur ki bıçağına. Bıçak kırın abi. Tamam. Tamam bıçak verin. Tabi onu diye. Ha. Bir bıçak verin. بابا افندي عبودي كانوا كمارة حركات نتشيكي. ها. بسرعة بسرعة. ها. أو بسرعة. دينم در بوي. بوي جي چاکن ور. آره. يا نماشي. عبود كنت ليخا. أو ليخا. ديا أوه بريس وحش. كوكو كوكو كوكو. أوه ها. برا برا بس. دي برا دي برا دي برا. لا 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 شنو بدري. شلون بيجي قبو كي تراب. بوش بوش. دهاره إما خلص كبيش خلاص بي. يس. آه بقول مرحلة چوره نه فور بس يا خط الحمد لله والله مرحلة بردريش بي زاد چند دقیقه پیام لیخت عبودي افندي بوجه دراقة تيجي دراقة پیام ليخي وعم قول نهاية نشاط فينالي يعني المرحلة النهائية. ايه چوره ان نقلیته همه بلیزن انا میجرا پرات بي حلقه پرشاتن بي وپردريش بي فحقيقة ان شاء الله بشكل يلا باي باي.